هن گلاب جي گلن وانگر الله سائين گلاب جي گل جهڙي زال ڏي ته زندگي ٺهي پئي. يقين ڪري هي نرسري کپائي سڄو پئسو ان تي قربان ڪري ڇڏيان. اي هي نه ته واسيارو صفا ساهه ڪڍندو. گل وٺان ڪي ٻه ٽي چڪيون. گهر ۾ ئي ڍونڍ ٿي ويو آ ڌپ، خودوء جي ڌپ، خودوء جي ڪپڙن جي ڌپ، باهه ڏئي ساڙيان بڻياد کي. گل ته ڪيڏا سٺا آهن. ڪيڏي ته رونق لڳي پئي آ، ٻه ٽي چڪيون وٺان. ههڙي هي، ههڙي هي گلاب جا گل. خودوء کي چوان ته مون کي ڪونڊيون به آڻي ڏي ۽ جيڪو آ گلاب جا گل ته ڏس ڪهڙا لڳا پيا آهن. ڏس ته سهين. ماشاءالله ماشاءالله او منهنجا مولا جيڪا شيء گهري انهي کان وڌيڪ ملي وئي. گل جي ڳالهه پيو ڪيان گل جي. ڪير آ تون؟ مان مالهي، هتان جو مالهي، سهڻو سيبتو خوبصورت مالهي. بدتميز، بي حياء، هتي عورتون اينديون آهن، هي نرسري ڪيئن ٿو هلائين، توکي ڪنهن رکيو آهي هتي، بي حياء ڪنهن جاء جا گل ڏسڻ ڏي مون کي. عورتون اينديون آهن، مان ڪڏهن چيو ته ٻڪريون اينديون آهن مڙد جي نرسري تي. ٻڪريون اينديون آهن هن نرسريء تي، حياء ئي ڪونه ٿي. حياء ڇا ڪنداسين، حياء هجي ها ته ڇا جي لاء اهو ڪتي وانگر ڪڍ لڳو، مون کي ڏسڻ ڏي، مان کي انب جي چڪي به کپي هڪڙي. انب جي چڪي ڇا ڪندين، تون پاڻ ئي انب آهين. چئين ڇا ٿو، ڳالهائين ڇا ٿو، انب جي چڪي ڏي. هي الائي ڪهڙي چانهه آ، الائي ڇا ڇا هي الائي. هي هو آ کجي آ. کجيء جا ٿڙ، کجيء جا ٿڙ، منهنجي ڪڍ نه لڳو ته ڪيائين نه بيستو، بي حياء بابا نرسري وارو آهيان ته ظاهر آ توهان کي گل ٻل ڏيکاريندس نه. گل ٻل ٿو ڏيکارين مان کي، گل مان پاڻهي ٿي ڏسان نه، ڏسان ٿي نه گل، وٺندس نه گل، باقي ڇا جي لاء آئي آهيان، مان تنهنجو منهن ڏسڻ آئي آهيان ڇا؟ ها منهنجا مولا، هيء سيٽ ٿي وئي ته ڪراچي ۾ گهر به ملي ويندي، زال به ملي ويندي منهنجا رب. ڪير توکي گهر ڏيندو هتي؟ تنهنجو گهر ڪونهي ڇا؟ منهنجي گهر ۾ رهندين ڇا؟ ڪنهن توکي ڪنهن توکي ڳالهه ٻڌ ڪنهن توکي مالي ڪيو آ؟ ميڊم ڳالهه ٻڌ هل ويهڻو ناهي ويهڻو ناهي نرسري تي هتي نرسري تي پهتو آ نرسري تي اهو ٻه چڪيون هي ڏي اوڏي گاڏي بيٺي آ منهنجي رکو هلي گاڏي ۾ ٻه چڪيون هي کڻ ۽ ٻه گلاب جون ۽ هڪڙي مونکي انب جي چڪي ڏي. انب ڇا ڪندو انب مان توهان کي هر سال پهچائيندس نه پيتي کڻي. توکي انب جو هجن ها پوء تون هتي ڇا جک پيو هڻين ڇا؟ ڇا پيو ڪرين هتي؟ توکي انب هن وڏو انبن وارو آ. توهان جهڙي سهڻي زال کڻ کڻ کول ڏس هلي هيء چڪي جيڪا کڻ. اڇا پوء ايڊريس ته ڏيو نه نمبر. مان پنهنجي گاڏيء ۾ کڻي ويندس. نمبر ڏي بانچا نمبر نمبر ڏي بانچا بي حيا نمبر ڏي مون کي نمبر ڏي مون کي نمبر ڏي مون کي گهر ڪاٿي ٿي شادي ٿيل ٿي ڪهڙا سوال ٿو ڪرين تون هي نرسري ڪيئن ٿو هلائين. نرسري ائين هلايان ٿو نه هاڻي مون کي ڪهڙي خبر جو توهان ايترا ڇتا لڳا پيا آهيو گهران وڙهي مون ڏي اچي جيڪو ٿو وڙهو ٿا مون سان. گهران نڪري مان گهران آئي آهيان خوشيء سان گل وٺڻ آئي آهيان ته مون کي ٻه چڪيون گلاب جون ڏي ڪو هي هي ته کڻ هي چڪيون کڻ هي ٻه ها هيء جنهن ۾ گل آهن اها کڻ هڪڙي هيء کڻ ها. هي ڪتي وانگر وات ڇو ٿو هلي تنهنجو؟ وو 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 چوانء ٿي ٻه چڪيون هي کڻ ۽ هو هڪڙي هو انب جي. هيڏي گل ئي نظر ڪونه ٿو اچي رڳو هيڏي گل نظر اچي ٿو يقين ڪري. مان توکي گل ڏيکاريان ٿي گل توکي مان چڱي طرح چڱي طرح توکي گل ڏيکاريان ٿي هل ته توکي مان سڌو ٿي ڪيان ڪاٿي آ مالڪ نرسريء جو نرسريء جو مالڪ ڪاٿي آ؟ ها مالڪ ڪاٿي آ نرسريء جو نرس ههڙو بي حيا. او انڊر ٽيڪر توکي سامان پي ٿو ڏيان. ڇا جو سامان دڪان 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 ٿو هلائين ها دڪان ٿو هلائين مان چوان ٿي ته سامان سامان کپي دڪان ٿو هلائين دڪان ٿو هلائين تون ها تو عورتن کي ائين تنگ ڪندو آ عورتن کي ائين تنگ ڪبو آ. يا حسين يا حسين هت توکي يا حسين مان سيکاريان ٿي يا حسين. هل ٻڌاء ٻڌاء سامان ڇا کپي ٻڌاء ٻڌاء سامان. ڪهڙيون ڪهڙيون شيون کڻي رکان تنهنجي گاڏي ۾. جيڪي جيڪي چيامانء هلي گاڏيء ۾ رک پئسا روپيو به ڪونهي ڪو. نه کپي پئسا تون وڃ جانچ. هي جي تنهنجي نرسري مان بند نه ڪرائي نه کڻ هوء گلاب جي چڪي هي ڏي ڏسين ٿي. کڻان ٿو ڏي. هي ڏي آ هي ڏي آ ته توکي گلاب جي چڪي مان کڻان کڻ هيء کڻ هيء گلاب کڻ هيء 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 انڌا انڌا اکين جا انڌا هيء چڪي کڻ ها هل کڻ. ڏوڪڙو کڻ. پڄائي گاڏيء ۾ پڄائي چوانء ٿي. هل کڻ هل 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 هل. واهه جو تون ته مڙس لاء هيڏانهن بيهاري اٿم گاڏي، هيڏانهن بيهاري اٿم واڱڻ ۾. هل هل چوان ٿي. ڪاڏي هيڏي هلون؟ ها، ايڏا ٺوشا آيا ٿي، گاڏي نظر ئي ڪونه ٿي. گاڏي نظر ٿي اچي. هي گاڏي، هيء ڪرولا باقي ڪنهن جي آ؟ اها چاچا جي آ سامهون جيڪا گاڏي آ يا ڪنهن جي آ؟ هل هل هل، چڱو ٿي، سڌو ٿي. مان هن کي ته سمجهي، مان هن کي ائين سمجهي ها موچڙا هڻندي مان. ها ها، هاڻي اما پهريون چئي ها نه، اما چئي ها، باجي چئي ها. مان چيو سيٺ ٿي ويندي متان منهنجو الله ٻڌي. الله ٻڌي تنهنجي ماء جي سنا مان باجي نٿا چئي، بي حيا وا. انڊرٽيڪر سان وڙهندي. هل انڊرٽيڪر آيا پوٽا، بي حيا وا. ها، فضيلت سان ٿو ڪري نمونا.